Alhamdulillah Rabbil Alameen Wal Aqbatu Lil Muttaqeen Waslaatu Waslamu Ala Rasulai Muhammadin Wal Alihi Wa Ashabi Wa Zuriyati Ajmaeen Birahmatika Ya Amraimeen Inna Allah Malaikatahu Yusalluna Ala Nabi Ya Ayyallazina Amanu Sallu Alaihi Wasallimu Taslima خیر خلائق و افضل البشر شفیع الامم یوم نشر و نشر وصلی علی سیدنا محمد و آل سیدنا محمد بعدد کل معلوم لکا وصلی علی محمد و آل محمد و بارک وسلم وصلی علی جمیع الانبیاء والمرسلین وصلی علی کل ملائکات مکرمین مقربین و عباد اللہ صالحین وسلم تسلیما کثیرا کثیرا برحمتک بفضلک بکرمک یا اکرم الاکرمین برحمتک یا ارحم الراحمین یا دائم یا قدیم یا حی یا قیوم یا بتر یا احد یا صمد یا من لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد یا الہی جڑی کلام پڑھی گئی یا لنگر نہ سوا یا قرآن خوانی نعت خوانی نہ سوا حضور پاک نے تو خیر 1,24,000 پیغمبر نے مومن بخشیا حضرت آدم حوا نے مومن بخشیا مائی حاجرہ مائی سہرہ نے مومن بخشیا چار یا نے مومن بخشیا پنج تن پاک نے مومن بخشیا خاص کر اسنا سوا پیرا نے پی دس کبھی جناب شیخ عبد القادر جیلانی رحمت اللہ نے مومن بخش اللہم انت السلام و منک السلام علیکہ یا جل السلام یا ربنا بسلام و ادخلنا دار اسلام تبارک ربنا و تعالی یا ذل جلال و اکرام لا الہ الا اللہ محمد رسول اللہ چلو جس پر دعا مانگو بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ یا الہی رحم کن بر ماہما عفو کن جملہ گناہ ماہما یا الہی رحم کن بر ماہما عفو کن جملہ گناہ ماہما یا الہی رحم کن بر ماہما عفو کن جملہ گناہ ماہما اے ٹوٹے ہوئے دلوں کو جوڑنے والے اے لوٹے ہوئے دلوں کو موڑنے والے اے ٹوٹے ہوئے دلوں کو جوڑنے والے آج اس امت کے دلوں کو بھی جوڑ دے آج اس امت کے دلوں کو بھی جوڑ دے اے چوروں ڈاکوؤں کو کتب بنانے والے اے نسوئے جیسے کو بھی بخشنے والے آئے سب کے گناہ بخش دے آئے سب کے گناہ معاف فرما یا الہی یہ تیرے غوث کے دیوانے یہ تیرے محبوب کے پروانے بڑے دور دراز سے بڑی امیدیں لے کر آئے ہیں یا الہی ان کے گناہ معاف فرما یا الہی ان کی زہری باطنی بیماریاں دور فرما یا الہی ان کے کرم کر اے کاتب تقدیر ان کے سینوں کو بھی چمکا دے اے کاتب تقدیر ان کے سینہ بھی مدینہ بنا دے اے کاتب تقدیر ان کے سینے بھی چمکا دے یا الہی ان کے دلوں میں اپنا اور اپنے حبیب کا عشق پیدا کر ایسا عشق جس کی تڑپ سے یہ دل ریزا ریزا ہو جائیں ایسا عشق جس کی تڑپ سے یہ دل ریزا ریزا ہو جائیں
Ya ilahi, hum dunya ke talib nahi. Ya ilahi, hum jannat ke bhi talib nahi. Ya ilahi, hum teri mohabbat ke talib hain. Ya ilahi, hum teri mohabbat ke talib hain. Ya ilahi, ishq ka qatra is mehfil pe bhi daal de. Ishq ka qatra is mehfil pe bhi daal de. Ya ilahi, ye tere gunahgar bande, ye tere khasta hal bande, tere ghaus ka, tere waliyon ka sahara dhoond rahe. Ya ilahi, ye tere waliyon ka, tere ghaus ka sahara dhoond rahe. Ya ilahi, in pe apna karam farma. Ya ilahi, in ko nafs aur shaitan ke shar se bacha. Ya ilahi, in ko manzil maqsood pe pahuncha. Ya ilahi, inki zahiri batin bimariyan dur farma. Ya ilahi, in barste hue aansuon ko dekh. Ya ilahi, in barste hue aansuon ko dekh. Ya ilahi, in barste hue aansuon ko dekh. Ya ilahi, in sisakti hue roohon ko dekh. Ya ilahi, in tadapte hue dilon ko dekh. Ya ilahi, in sisakti hue roohon ko dekh. Ya ilahi, in tadapte hue dilon ko dekh. Ya ilahi, apni rehmat ko bhi dekh. Ya ilahi, inki nisbat ko bhi dekh. Ya ilahi, inki nisbat ko bhi dekh. Ya ilahi, teri is mohabbat mein, ya teri is mission mein, جو بھی رکاوٹ ہے اس کو دور کر. یا الہی, جو بھی رکاوٹ ہے اس کو دور کر. ہاں وہ حکومت ہو, ہاں وہ مولوی ہو, ہاں وہ ہماری اولاد ہی کیوں نہ ہو. یا الہی, اس کو ختم کر. بے شک جسے چاہے عزت دے, جسے چاہے ذلت دے. لا الہ الا اللہ محمد رسول. Ya Rasulullah, Ya Rasulullah.